إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم قل اعوذ برب الناس ملك الناس اله الناس নসার লো সুয়াসি লখন নাস অল্লাজিী ইয়াসুই সুফি সুদুরি নাস বিয়া লাজিন, সুবাহানারাব বিয়া লজ্জিন, সুবাহানারব বিয়া লাজিন, সমবল লহনিমাহানিরা الله أكبر سبحان ربي الله سبحان ربي الله سبحان ربي الله الله أكبر اللع... الله أكبر سبحان ربي الله سبحان ربي الله سبحان ربي الله الله أكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، اياك نعبد واياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين انعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين. امين، بسم الله الرحمن الرحيم، والعصر إن الإنسان لفي كسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر الله أكبر سبحان ربي العظيم سبحان ربي العظيم سبحان ربي العظيم سمع الله لمن حمده ربنا ولك الحمد الله, الله أكبر سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى الله أكبر الله أكبر سبحان ربي الأعظم سبحان ربي الأعظم سبحان ربي الأعظم الله أكبر التهيات لله والصلوات والطيبات السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته السلام علينا وعلى عباد الله الصالحين أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله الله أكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين الله أكبر سبحان ربي العظيم سبحان ربي العجل سبحان ربي الأجل سمع الله لمن حمده ربنا ولك الحمد الله اكبر سبحان ربي العالى سبحان ربي العالى سبحان ربي العالى الله اكبر الله اكبر سبحان ربي العالى سبحان ربي العالى سبحان ربي العالى الله اكبر التاهيات لله والصلوات والطيبات السلام عليك ايها النبي ورحمه الله وبركاته السلام عليكم وعلى عباد الله الصالحين اشهد ان لا اله الا الله واشهد ان محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم إنك حميد مجيد إني ظلمت نفسي ظلما كثيرا ولا يغفر الذنوب إلا <سؤال> أنت فاغفر لي مغفرة من عندك وارحمني إنك أنت الغفور <سؤال> الرحيم السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله যে নাগরিবের তিন তারা হবা করে তারা একটু দ্রুত করার চেষ্টা করবেন কারণ নামাজটা সাল্লাম একটু শর্টকাট করতে বলেছেন ওদিক যে নামাজগুলি আছে তার থেকে একটু নামাজ একটু একটু করতে বলেছেন যখন আপনারা মাগিয়ে নামাজ স্টার্ট করবেন ফরজ নামাজ তখন সুরার যে প্যারাতটা একটু ছোট করবেন মানে ছোট ছোট একটু সুরার প্যারাট পড়ার চেষ্টা করবেন সেই ভিডিওটা এই পর্যন্তই আসসালামু আলাইকুম রহমতুল্লাহ